السلام عليكم ورحمة الله وبركاته. في هذا الفيديو جديد. في الفيديو السابق شفنا لا ديفينيسيون ديال لا ريزيستانس وقلنا بلي ان لا ريزيستانس هي واحد لو كومبوزون الكترونيك كي بيرمي دو فير كوا كي بيرمي دو ليميتي لو كورون الكتريك، يعني كتشكل واحد الحاجز ديال الانتقال ديال الالكترونات. وقلنا بلي انه كاين لونيتي ديالها هي الاوم وكاين سكون ابل لا لوا دوم. دونك اليوم غادي نشوفوا شنو هو لا لوا دوم. لا لوا دوم هو انه لا ريزيستانس كيدخلها واحد التيار كهربائي اي وكتكون تكريا واحد لا طونسيون يو دو تي. لا لوا دوم شنو كيقول لك بلي ان يو دو تي est égal la résistance fois I de T est égal la résistance fois I de T. وشنو قلنا على la résistance؟ قلنا بلي ان la résistance est un dipôle qui داير passif. très bien. شنو قلنا على un dipôle passif؟ un dipôle passif هو واحد الديبول كي consomme de l'énergie. la résistance واش تقدر تعطينا طاقة؟ لا. دونك شنو tout simplement il consomme de l'énergie، كتستهلك واحد الطاقة وكتحولها لمن؟ كتحولها لطاقة حرارية وكتسمى الطاقة باغ افي جول. سي لينيرجي باغ افي جول. tout simplement c'est une énergie par effet joule، عبارة عن طاقة حرارية. هاد الطاقة الحرارية مهم هذا كيتسمى ان كوندكتور اوميك. اللي بغيت نوصل هو انه c'est un dipôle passif، يعني انه بالنسبة ليا il consomme de l'énergie. le courant كيفاش كيدخل له. donc c'est un récepteur ماشي donneur ماشي un générateur. فهمتوا؟ c'est un récepteur. donc le symbole ديال الريسبتور الا كان le courant يدخل la tension le sens inverse pour la tension. قلنا بلي انه كاين واحد لا لوا دوم اللي كيتكتب على شكل U de T R fois I de T. la première vérification اللي نقدروا نفيريفيو بها هاد لا لوا دوم شنو هو؟ puisque la résistance est un dipôle passif. شنو عندنا؟ puisque la résistance très bien يعني ان la caractéristique ديالو passe par l'origine. La caractéristique de la résistance passe par l'origine. يعني lorsque tu représentes la caractéristique ou la caractéristique راني قلتها في الفيديو السابق، قلت بلي ان on représente U en fonction de I ولا I en fonction de U. هذه هي la caractéristique. La caractéristique passe par quoi? passe par l'origine. يعني انها غادي تكون هكذا وغادي تكون une droite de la pente R. تفهمنا؟ donc c'est une مالها c'est un dipôle passif وها راحنا فيريفينا pour I égale à 0 U est égal à 0. donc هذه هي la caractéristique ديال la résistance. donc شنو قلنا على la résistance؟ قلنا بلي ان la résistance est un conducteur ohmique. conducteur ohmique il consomme de l'énergie électrique et il le transforme par une énergie par effet joule. Donc un conducteur ohmique, c'est un conducteur qui consomme de l'énergie électrique باش يعطيني وشنو؟ une énergie thermique. وشنو هذه؟ هي tout simplement c'est une énergie par effet joule. c'est une chaleur. effet joule c'est une chaleur. صافي هذا هو لو كوندكتور اوميك. عنده طاقه كيستهلك واحد الطاقه الكهربائيه وكيعطينا طاقه حراريه. واش حنا كنبغيو نستافدوا من هاد الطاقه الحراريه؟ لا، حنا اون يوتيليز لا ريزيستانس باش شنو كنديروا؟ الاختناق ديال التيار الكهربائي، يعني pour limiter le courant électrique. دابا la puissance par effet joule de la résistance. On peut calculer la puissance par effet joule de la résistance. شنو هي la définition de la puissance؟ la puissance est égale à quoi؟ est égale U fois I fois 1 cos phi. مهم cos phi هنا غادي ناخذو est égal à 1. هي U fois I est égal à quoi؟ U est égal à quoi؟ R fois I. donc je peux remplacer يعني يعطيني R I au carré. ولا شنو نقدر ندير؟
نخلي اي ونعوض ب او، يعني غادي نعوض ب اي. شنو هي او سور ار. فهمتوا؟ دونك شحال تعطيني او او كاري سور ار. هذا سي ان كالكول. دونك هذه هي لا بويسونس بار افي جول. هذه هي لا بويسونس بار افي جول. صافي. دونك لا بويسونس بار افي جول هي او فوا اي كوس في كوس في ايغال 1. غادي نشوفوها من بعد. او فوا اي est égal r فوا اي او كاري. منين جبنا r عوضنا هاد لو او باش عوضناه r فوا اي. لا لوا دوم عطاني r اي او كاري. منين جبنا هادي او او كاري سور r عوضنا اي ا بارتير دو لا لوا دوم. جبنا r منا او سور r عوضناها هنايا او او كاري سور r. هادو او اي شنو هما لي فالور افيكاس، لي فالور ار ام اس. الا كنت خدام فاش في l'alternative غادي نشوفوا لي اون ديتاي من بعد. سينو الا كنت خدام في الكونتينيو دونك راهم لي فالور هما دوك لي فالور اللي موجودين في التمرين. الا كنت خدام في الالتيرناتيف راه كنهضر على لي فالور ار ام اس، يعني لي فالور افيكاس. دونك اتمنى لكم التوفيق. دونك في الفيديو الجاي ان شاء الله غادي نشوفوا انواع المقاومات والتوصيل ديالهم. يعني واش مثلا عندي جوج ديال المقاومات كيفاش ندير نركبهم، واللي هما كتعرفوا واش اون سيري ولا اون باراليل ولا ميكست، يعني كاين سيري باراليل اكسيتيرا، وكيفاش نحسب لا ريزيستانس ايكيفالونت. لا تنسوا الاشتراك بالقناه، والسلام عليكم ورحمه الله وبركاته.